دے تکڑی وا سارا دے تبرونی دے خنجرے دے تیرے بیان ہوگا بیان جرنیل بیان ہوگا گلے murdaabad محسن ون پی ٹی ایم murdaabad ون پی ٹی ایم murdaabad دا غونډه پی ٹی ایم پچوړه دا شوی د غونډه کی پاکی کرای دی murdaabad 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 پی ٹی ایم murdaabad پی ٹی ایم murdaabad او علیتا دا علیتا میز ریکویسٹ ہے چہ علیتا وزیر یہ کبو تو شغرات وی وزیر وزیر امیر نہ شوی وی تا داس وکلا ک څنګه چ محسن وکړل تا وزیر امیر تر یلا وی تا داس وکلا ک څنګه چ دوار محسن و خپل دوړ سره خیرات وکړ کاسون تا محسن پرین رغلای و په پلتی کلیپ و آرمی بنده یا انتری و تکڑی و سارا ده تبرونی ده خنجر ده تیره و گاڑی ده ٹکٹر ده مزد ده موٹر ده درسن سارا ده ٹیپک سارا محسن ده خپل گاڑ ٹیپک ور کڑی وی چکیم ده تا یا مینی پا واجه ملن شوای و آغا گاڑ چکیم و ٹیپک و آغا غن ور ساراوی و دور تاویر وی دا درائی جنٹون دی دا پاکستانی ندی پاکستان حکمت دا میز دا خواستای چه دا لرکو دی میز نا دا میز ندی خواست